حمد الله عاونك. كي راك داير؟ ايوا زرعت لنا شجر، الله يفتح عليك. واش تقول لنا اليوم زرعتها وفي ال10 ايام التالية تاع رمضان؟ ياك قول قلنا دعاء قال ودي رب العالمين يرفع علينا ان شاء الله بحول الله الوباء. ياك امين.